मां दा आखिरी वेला आ जांदा है ओ बच्चे चार पाइयां नूं पकड़ के रोंदे जे रब्बे काबा दी कसम है जदों मां चार पाई दे लेटी होवे मां दा आखिरी साह चलदे होण ओ पुत्तर वड़ के कमरियां च रोंदे ने ओ पुत्तर मां दी याद च रोंदे ने ओ तियां भी आ जांदियां ने तियां आके मां दे सरहाणी बह जांदियां ने ओ मां दी चार भाई नूं पकड़ के तियां बह जांदियां ने ते तियां आखदियां ने अम्मा अज वेख तेरियां तियां आईयां नी अम्मा वेख अज तेरियां लाडलियां आईयां नी अम्मा जिन्हां नूं प्यार करदी रही अज तेरियां ओ बेटियां आईयां नी जिदों मां दा आखिरी वेला आ जांदा है जिदों मां दी जान निकलदी हुंदी है तियां का मां दी चार भाई कोल बैठ के रो के आखदियां ने अम्मा सानू छड़ के ना जावी अम्मा असी किन्नों अम्मा अम्मा आखांगियां अम्मा असी दस किदे कोल आवांगियां ए मामा तो बगैर फेके नहीं जे हुंदे जदों मामा ठर जांदियां ने फिर अम्मा घर वेले हो जांदे ने गिरामी कदर हजरात तवज्जो रखिया दे ओ तियां रो के आखदियां ने अम्मा अज सानू छड़ के ना जावी अम्मा असी किन्नों अम्मा अम्मा आखांगियां जिदों मां दी जान निकल जांदी है ओ तियां दियां चीखां निकलदियां ने ओ तियां रोंदियां रोंदियां वीरां कोल आउंदियां ने आके वीरां नूं कहंदियां ने वीरा साडी मां छड़ के टुर गई आ ते या अल्लाह जेड़ा होर उच्ची आवाज़ दे नाल बोले अपनी अम्मी ते अबू दोवां दे नाल उमरा करन चला जावे ते या अल्लाह जेड़ा होर उच्ची आवाज़ ना बोले तुसा कुन कहना फयकून हो जाने जेड़ा उच्ची आवाज़ ना दोवें हाथ चुक के बोले अज रात नूं अख लगे कमली वाले आका दी ज़ियारत नसीब हो जावे आ हुण मेहरबानी एवें ज़ोक रखो तो सुनो कुरान अल्लाह करीम ने इरशाद फरमाया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम करीम ने इरशाद फरमाया वाइज़ा अख़ज़ना मीसाक़ बनी इसराईल ला ताबुदूना इल्लल्लाह व बिल वालिदैनि इहसाना अगले मकाम ते अल्लाह ने फरमाया वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैअन व बिल वालिदैनि इहसाना अगले मकाम ते अल्लाह ने फरमाया ववस्सैनल इंसाना बिवालिदैहि हुस्ना अगले मकाम ते अल्लाह ने फरमाया वक़ज़ा रब्बुका अल्ला ताबुदू इल्ला इय्याहु व बिल वालिदैनि इहसाना अगले मकाम ते अल्लाह ने फरमाया अनिश्कुरली वली वालिदैका इलैहिल मसीह अल्लाह ने इरशाद फरमाया मैं बार बार कुरान दे अंदर दस्या है अल्लाह ने जिथे अपनी इबादत दा जिक्र कीता है नाल वालिदैन दी खिदमत करन दा हुक्म दिता है जिथे जिथे वालिदैन दी खिदमत दा हुक्म दिता है ओदे तो पहले अपनी इबादत दा रब ने वादा लिया है अल्लाह ने फरमाया मैं बनी इसराइल कोलों वादा लिया है ऐ औलाद याकूब मेरे नाल किसे नूं शरीक ना ठहराया दे मेरे नाल किसे दी इबादत ना करया दे अल्लाह ने फरमाया जदों मैं अपनी इबादत दा वादा ले लिया पहली शर्त याद रखी
وبالوالدین احسانا اپنے والدین دے نال احسان کرے آ جائیں پتہ چلیا رب دی عبادت بھی ضروری ہے والدین دی خدمت بھی ضروری ہے رب دی عبادت تو بغیر بھی گزارا کوئی نہیں والدین دی خدمت تو بغیر بھی گزارا کوئی نہیں ایک دن میں اپنے استاد گرامی دی بارگاہ چ بیٹھا سان عرض کی تھی استاد جی اللہ نے بار بار قرآن دے اندر اپنی عبادت والدین دی خدمت دعا دا اکٹھا ایک آیت وچ ذکر کیتا ہے اللہ نے فرمایا میری عبادت کرو تے والدین دی خدمت کرو استاد جی سمجھ کوئی نہیں آئی میرے والد گرامی استاد العلماء مفتی گلزار احمد نقشبندی صاحب آپ استاد فرما دینے پترا اللہ بھی تینوں دسنا چاہتا ہے اللہ نے فرمایا میں بھی پالن والا ہوں تیرے والدین بھی تینوں پالن والے نے اللہ دسنا چاہتا ہے میں رب بھی پالن والا ہوں تے والدین بھی جے رب پالن والا تے والدین پالن والے نے تے اللہ فرمایا پھر دعا تو بغیر گزارا کہیں نہیں رب دی عبادت تو بغیر بھی گزارا نہیں تے والدین دی خدمت تو بغیر بھی گزارا کوئی نہیں گرامی قدر حضرات آؤ میں جڑا ذہن بنایا او دے مطابق ایک واقعہ سنا کے تو میں انشاءاللہ اجازت چاہاں باقی جی میں آپ دا ذوق ہویا اگر اس تو جلدی کبو گے تو میں جلدی بھی گھلو سمیڑ دے مانگا ایک باری محبت نال بولو سبحان اللہ تیرے میرے کملی والے آقا دی 6 سال دی عمر کملی والے آقا اپنے گھر دے اندر تشریف لے کے آگئے او بھی وقت آگئے کہ سیدہ آمینہ رو رہی ہیں میرے کملی والے آقا اپنی ماں آمینہ دے قریب آئے تے آگے عرض کی تھی اماں جی کیوں پہ روندے ہو سیدہ آمینہ بول کے آخ دیا پترا آج میں نو تیرے باپ عبداللہ دی یاد آگئی ہے آج میں نو تیرے باپ عبداللہ دی یاد آگئی گرامی قدر حضرات سیدہ آمینہ بھی ٹریاں کملی والے آقا بھی ٹرے نال احمد نوکرانی بھی ٹری ٹرتے جا رہے آپ اپنے نان کا یسرب دے اندر وقت گزاریا راسے دے اندر او بھی وقت آگیا سی کہ حضرت عبداللہ دی قبر آئی تھے اس قبر دے ہوتے آگے سیدہ آمینہ رضیہ نے گرامی قدر حضرات سیدہ آمینہ حضرت عبداللہ دی قبر دے آگئیاں سیدہ آمینہ حضرت عبداللہ دی قبر دے آگئیاں تیرے میرے کملی والے آقا دے ابا جان حضرت عبداللہ دی قبر آگئی سیدہ آمینہ بھی آگئیاں سیدہ آمینہ اپنے شوہر دی قبر دے آکے رو رہی آئی رو کے آخریاں نے عبداللہ ویخ میں نے اج چھڑ کے ٹر گیا اج میرے نالو جدائیاں پا کے چلا گیا ویخ محمد صلی اللہ علیہ وسلم ایک کڈا سونا پتر رب نے دیتا ہے عبداللہ ویخ کڈا سونا پھول تیرے گلشن دے اندر میں کھیا سیدہ آمینہ بھی رو دیاں کملی والے آقا اپنی باپ دی قبر تے رو رہی او بھی وقت آگے سفر شروع کی دائے چل دیاں مقام ابواہ آگیا مقام ابواہ تے آگئی اچانک تیرے میرے نبی دی ماں آمینہ دی طبیعت خراب ہو گئی سیدہ آمینہ بے ہوش ہو گئی دنیا والے پردیس دا علاقہ آئے ہوئے جتھے چھوٹا دیا بچایا پکیلنا آئے ہوئے جدو ماں دا آخری ویلایا جاوے اس بچے دے تو سکی بیت دیئے وہ منظر ذہن چلے کھیا میرے نبی دیا من تو پہلا باپ دا سایہ سر تو چلا گیا میرے نبی دنیا تے آئے نے آجے 6 سال دی عمر ماں بھی پتر نو چھڑ کے ٹھر چلی گرامی قدر حضرات میرے نبی مان یاد کر کے رو رہی او بھی وقت آگے آئے سیدہ آمینہ نو ہوش آگے آئے آپ نے پکڑ کے اپنے پتر نو سینے نال لایا پتر دے نال پیار کر دیاں پتر دے نال محبت کر دیاں آپ نے او بھی وقت آیا آخری ہجگی لئی آپ دی روح پرواد کر گئی عارف کھڑی رحمت اللہ علیہ فرما دینے امام مرے دے
मुकदे ते वीर मरना कड खाली ए मावा बाजी मोहम्मद बख्शा कौन करे रखवाली गिरामिया कदर हजरात बच्चों रखे आ गए सैयदा आमिना दा विसाल हो गया अज पुछो ओनू जिदी मां दुनिया तो टुर गई जे अज पुछो उस बच्चे नू जिदी मां जिन्नू छड़ के चले जांदी जे ओ बच्चे दीवारा ना लग लग रोंदे जे ओ बच्चे दीवाना ना लग के मां दी याद च रोंदे जे ओ बच्चे दिन रात मां नू याद करदे ने रब्बे काबा दी कसम बंदा जिड्डा मर्जी वड्डा हो जावे भावें बच्चा होवे जवान होवे बुजुर्ग हो जावे एक मां ऐसी हसी है बंदे नू मां दी याद फिर भी तड़पाउंदी है मैं एक दिन मस्जिद दे अंदर बैठा सा मेरे कोल एक वडेरा जिहा बाबा आया है जिहदी बड़ी ज्यादा उम्र हो गई है तकरीबन 80 तो 90 साल दी उम्र है रब्बे काबा दी कसम मैं अपनी अखां दे नाल उस बाबे दियां अखां विच अथरू वेखे मैं अर्जी की बाबा जी दसो तुसी क्यों पे रोंदे हो ते बाबा रो के आखदा हजरत साहब जी अज मैनू मां दी याद आ रही है अज मैनू मां दी याद तड़पा रही है मैं आखिया बाबा जी तुसी पोतरे दोतरियां वाले हो गए हो बाबा जी तुहाडी कितनी उम्र हो गई है बाबा जी तुसी अज भी मां नू याद करके रो रहे हो बाबा जी रो के आखदन लामा साहब जी पुत्र जिड्डा मर्जी वड्डा हो जावे मां दा बच्चा ही हुंदा है मां दा पुत्र ही हुंदा है हजरत जी सानू मां दियां वफावां याद हुंदियां ने सानू मां दा प्यार याद हुंदा है हजरत जी जदों मां ठुर जांदी है जदों मां दा आखिरी वेला आ जांदा है ओ बच्चे चार पाइयां नू पकड़ के रोंदे जे रब्बे काबा दी कसम जदों मां चार पाई दे लेटी होवे मां दा आखिरी सां चलदे होण ओ पुत्र वड़ के कमरियां च रोंदे ने ओ पुत्र मां दी याद च रोंदे ने ओ तियां भी आ जांदियां ने तियां आके मां दे सरहाणी बह जांदियां ने ओ मां दी चार भाई नू पकड़ के तियां बह जांदियां ने ते तियां आखदियां ने अम्मा अज वेख तेरियां तियां आईयां नी अम्मा वेख अज तेरियां लाडलियां आईयां नी अम्मा जिन्हां नू प्यार करदी रही अज तेरियां ओ बेटियां आईयां नी जदों मां दा आखिरी वेला आ जांदा है जदों मां दी जान निकलदी हुंदी है तियां कामां दी चार पाई कोल बैठ के रो के आखदियां ने अम्मा सानू छड़ के ना जावी अम्मा असी किन्नू अम्मा अम्मा आखांगियां अम्मा असी दस किदे कोल आवांगियां ए मामा तो बगैर पेके नहीं जे हुंदे जदों मामा ठुर जांदियां ने फिर अम्मा घर वेले हो जांदे ने गिरामिया कदर हजरात तवज्जो रखे आ दे ओ तियां रो के आखदियां ने अम्मा अज सानू छड़ के ना जावी अम्मा असी किन्नू अम्मा अम्मा आखांगियां जदों मां दी जान निकल जांदी है ओ तियां दियां चीखां निकलदियां ने ओ तियां रोंदियां रोंदियां वीरां कोल आउंदियां ने आख वीरां नू कहंदियां ने वीरा साडी मां छड़ के टुर गई आ वीरा साडे घर दी ठंडी छां टुर गई आ ओ जड़ी साडे नाल प्यार करदी रही है
اور جڑی سر تے ٹھنڈیاں چھاواں کھڑدی رہی ہے اج ماں چھڑ کے چلے گئی ہے رب کعبہ دی قسم اے ماں ہسی ہے اسی تسی ماں یاد کر کے نہیں روندے نبی بھی ماں دیاں یاداں وچ روندے رہنے اے پیغمبر بھی ماما نو یاد کر کر روندے رہنے ایک دن میرے نبی پاک غزوہ بدر تے جا رہے راست دے اندر مقام ابوایا گیا ہے میرے نبی پاک نے فرمایا صحابہ ٹھہر جاؤ میرے کملی والے آقا ٹھرے ٹھرے جا رہے میرے نبی ایک قبر تے گئے اس قبر تے جا کے بڑا زارو کتار رو رہے میرے نبی بڑا رو رہے صحابہ عرض کی تھی کملی والے عرشاں تے جان والے رب دیا سونے میں ابو بکروں پہ رون دے میرے نبی نے فرمایا صحابہ اے میری ماں دی خبر ہے میں اپنی ماں دی خبر تے رو رہا ہوں اج میں نو ماں دی یاد آ گئی ہے رب کعبہ دی قسم ماں دی یاد بڑی تڑپاں دی جائے اے ماں دی یاد تو بغیر گزارا کوئی نہیں جدو بندہ کم تو تھکیا ہوندہ ہے جدو بندہ نو بڑی تھکاوٹ ہوندی ہے جدو بندہ اپنے گھر دے اندر آندا ہے جدو ماں منہ متھا چم دی ہے جدو ماں بچے دے نال پیار کر دی ہے اب پتر دی ساری تھکاوٹ دور ہو جاندی ہے اب پتر دی ساری تھکاوٹ مک جاندی ہے گرامی قدر حضرات وجہ رکھے آدھے اے ماما دا بچیاں نہ بڑا نرالا پیار ہوندہ ہے پتر نے رات نو گھر وچ جے کدے لیٹ ہو جاوے آننو اے ماں راما بخدی ہے آخدی ہے میرے پترا حجے تک نہیں آیا ساری دنیا سو جاندی جائے ایک کوئی ماں میں جڑیاں راما سکدی ہے ایک کوئی ماں میں جڑا پتر دیاں راما بخدی ہے ایک کوئی ماں میں جڑا بچیاں دیاں راما دے وچ جاگ دی رہندی ہے رب کعبہ دی قسم ہے تو میں محفلوں تے جانا سا او تو میری ماں زندہ سائی جدو میں محفلوں تے جانا سا او تو میری ماں زندہ سا ماں نے منہ متھا چم کے الوداع کرنا ماں نے تمام دے کے الوداع کرنا جدو محفل واپس رات نو لیٹ آنا اماں نے جاگ دے آنا اماں نے جدو ویکھنا میرا پتر آ گیا ہے پتر نو سینے نال لانا میری ماں میں نو پیار کرنا آخنا پتر آ گیا ہے ہن میں نو سکون دے نال نیند آ جاوے گی رب کعبہ دی قسم پتر دیاں اڈیکاں دے وچ ماں جاگ دی جائے اے ماں بچیاں نہ بڑا پیار کر دی ہے اگر پتر نو کوئی نقصان ہو جاوے ماں دیاں تے نینداں اڈ جاندیاں نے بڑا مشہور و معروف شاعر عباس تابش بول کے آخدا ہے ایک مدت ہوئی ہے اے میری ماں نہیں اے سوئی ایک دن میں نے کہا تھا ماں مجھے ڈر لگتا ہے او تابت شاعر بول کے آخدا ہے ایک دن میں ماں دی بارگاہ سے عرض کی تھی اماں میں نو رات نو ڈر لگدا ہے اماں او دن گیا اج دا دن آیا ہے اماں میں نہیں سوندی میں نو ویکھ دی رہندی ہے اپنے پتر دا خیال رکھ دی ہے رب کعبہ دی قسم ماما دا بڑا نرالا پیار ہوندا دے پتر جڈا مرضی نا فرمان ہوے ماں پھر بھی بچیاں دا پیار کر دی ہے ایک سیدہ دے فرمان دے میں ایک
एक दिन अपनी लाइब्रेरी बच बैठा सा, एक मां ठुरी ठुरी आई है, एक औरत आई, ओदे चेहरे ते नील दे निशान नहीं, ओदे चेहरे ते ताज़ियां ताज़ियां सटां नहीं, ओनू पट्टियां भी लगियां नहीं। ओ औरत टुरी टुरी करीब आई, आके कहती हजरत जी मैं बड़ी परेशान आई, हजरत जी मेरा बड़ा बड़ा दुख है। वहाँ फरमान लगे दसा मां जी केड़ा दुख है। माई आखदी है हजरत जी कल रात में मेरे पुत्र ने मैनू मारिया है, कल रात में मेरे पुत्र ने मेरे नाल जुल्म कीता है, आ जड़ियां सट्टां दे निशान ने मेरे पुत्र ने रात में मैनू मारिया है, अपनी मां नू मारिया है। हजरत जी मैनू मार के घरों निकल गया है, अज दूसरा दिन चढ़िया है, जिदों दा घरों लड़ के गया मुड़ के वापस नहीं आया। वेख मां दा पुत्र दे नाल प्यार, वेख वेख मां दा पुत्र दे नाल प्यार ते ममता वेख। आखदी हजरत जी उस औरत दियां अखां विचों छम छम आंसू जारी हो गए। पुछया मां जी क्यों पे रोंदे हो, जिस पुत्र ने मारिया ओ ते घरों चला गया है। ते मां रो के आखदी हजरत जी भावें ओनू मैनू मारिया है, रोनी तां मैं मां वां, पता नहीं मेरे पुत्र ने रोटी खादी है कि नहीं खादी, पता नहीं मेरे पुत्र ने रोटी खादी है कि नहीं खादी। गिरामी कदर हजरात मेरे को वक्त नहीं, मैं बस इख्तिसार दे नाल अर्ज कर रहा वां। ए मामा दा बड़ा निराला प्यार हुंदा जे, इन्हां मामा दे नाल प्यार करया करो, इन्हां मामा दे नाल मुहब्बत करया करो। इसे बास यार से खड़ी फरमांदे ने ए मावा वाले ए मावा दे कोल फरियाद ले जांदे, पर मोया मावा ए वाले रो रो ए आपे छुप कर जांदे। नाराए रिसालत, नाराए रिसालत, नाराए रिसालत। कदरीना में ग्रामी कदर हजरा जड़ा तकरीर हुण अगों सुनना चाहता ओ हाथ चो के बोलो सुभान अल्लाह। अल्लाह ताला तुहाडे इश्क नूं सलामत रखे। ग्रामी कदर हजरात मां ओ हस्ती है, पुत्र नूं कुछ भी हो जाए मां दा सुकून टुट जांदा। पुत्र जिस मर्जी मर्तबे मुकाम ते चला जाए वो मां दा पुत्र ही होंदा। जदों मां ओ प्यार दे नाल बुलांदी है ना, मां दा प्यार ना बुलाने सारी जिंदगी नहीं बुलदा। किबला बैठे ने आप न पुछ के देखो, सानू पुछ के देखो, जिन्हां दी मां टुर गई उन्होंने पुछो की अहमियत है। हजरत साहब ने पुछो, सारे पुछो। जो बंदा स्टेज ते जावे किते महफिल जावे ना तो लोग बोल के आखदे ने लामा साहब आ गए, हजरत साहब आ गए, पीर साहब आ गए, अलका बात दे के बुलांदे ने। सीने ठंड नहीं पैंदी। जो बंदा कर जाता ना वडेरी जी मां ओ पुत्र नूं वेख के आखदी है, और जो प्यार न बोल के आखदी है वे मेरे पुत्रा आ गया है, वे मेरे चन्ना आ गया है। पुत्र ते काला ते कोजा भी होवे, मां बोल के आखदी है मेरा चन्न वर्गा सोना पुत्र है। मां आखदी है ते वर्गा सोना ही कोई नहीं। और जो मां प्यार ना बुलांदी है ना, प्यार ना बुलाने सारी जिंदगी नहीं भुलदा। सियालकोट के बहुत बड़े खतीब गुजरे ने, हजरत अल्लामा मौलाना मुहम्मद यूसुफ सियालकोटी रहमतुल्लाह अलैह। फरमाते ने कि मैं महफिलां ते जांदा बड़ा अल्लाह ने नाम अता फरमाया। जो मां दा आखिरी वेला आया ना ते आप जो चले गए ते आप फरमाते ने सारी दुनिया आ गई आप दे कोल ते आप भी ना मां दे उस मैयत दे कोल उस जेड़ी थोड़ी लोग बिछा के बंदे जिथे दुआ वास्ते बंदे ने उस दरी ते उस चटाई ते उथे बह के रो रहे तो लोग आखदे ने हजरत जी हौसला करो, मां डर गई है, तुसी सबर वाले उलमा वो सबर करो, मां डर गई है। तो लोग आखदे ने ए नहीं रोंदा कि मां डर गई है। अज रोना आ याद आ रहा है कि महफिल जाना तो लोग बड़े बड़े अलकापात देंदे ने ते
او میری وڈیری جی ماں او انپڑھ جی ماں جنہوں میرے نام صحیح لانا نہیں آندا او میری ماں بول کے آخر دیئے وے یوسف دی بجائے بول کے آخر دیئے وے یوسف آگے آئے اور جنہوں یوسف نہیں کہنا آندہ او یوسف آپ کہن دیئے تو بول کے آخر دیئے ادھی رات میں جو دو جلسہ مکا کے آنا تے کہن دیئے وے یوسف آگے آئے تو بول کے آخر دینا لوگ القابات دینا عزت دینا بڑے بڑے اعلیٰ مقام والے لفظ دے کے آکھن تو سینے ٹھنڈ نہیں پہندی اور جڑا ماں پٹھا تا لفظ لے کے اور جدی زبان تے صدہ ادائی ہی نہیں ہوندہ اور جدو پیار نہ بلاندی ہے نا آج سینے ٹھنڈ پہ جاندی ہے رونا تاما ہون یوسفہ کون آکھے کرے گا ماں والا پیار کون دے کرے گا ماں والی محبت کتھوں لبے گی گرامی قدر حضرات نہ ماما نہ پیار کریا کرو اے نہ ماما دے جون دے جو قدر کر لو رب کعبہ دی قسم جدو ماما ٹوڑ جاندیا نا بندے کو پچھتا پہ تو لاوا رہ کچھ نہیں جے جاندہ دنیا والے ہوئے نہ ماما دیاں قدرہ کریا کرو اے ماں دے قدمہ تھلے تیری جنت ہے جدو ماں ٹوڑ جاندی ہے پتر دیوارہ نہ لگے روندے دے دنیا والے اپنی ماں دی قدر کریا کرو اور جنہ دیاں ماما ہوندیاں نے مانو گھر وچ مل لیندے جنہ دیاں ماما ٹر جاندیاں نے او بچے اپنی مانو ملن واسطے قبرستان جاندے اور جدوں عید دیہڑا آ جاندا دے لوگ نویں نویں کپڑے پا کے عید مناندے دے لوگ عید دیاں خوشیاں مناندے لیکن جنہ دیاں ماما ٹر جاندیاں نے اب بچے عید والے دن قبرستان جاندے اور ماں دی قبر دے جاندے اور ماں دی قبر دے جا کے روندے اور ماما دیاں قبراں نو کھلاوے مار کر روندے جدوں کوئی دن دیارے آ جاندا ہے جدوں کوئی شبرات آ جاوے جدوں کوئی بھی دن آ جاندا ہے پھر اپنیاں ماما دیاں یاداں آندیاں نے گرامی قدر حضرات جدوں رب کوئی خوشی دے دیندا ہے یاد پھر بھی ماں آندی ہے اگر رب کوئی غم ماں نہ دے اللہ نہ کرے رب کسے نو کوئی غم نہ دے اگر کوئی غم پریشانی آ جاوے لوگاں نو پھر بھی ماما یاد آندیاں نے اج کدے میرے سر تے ماں آندی اج میں ماں نو دکھڑے سنا لینے سے اج ماں نو دل دا بوجھ گل سنا کے ہلکا کر لینا سی اج ماں دے کھول جانا سی ماں نے منہ متھا چمکے سینے دے نال لا کے پیار کر کے کہنا سی میں پترا خبرائی نا تیرے نال تیری ماں دیاں دعاواں نے رب کعبہ دی قسم ہے جدوں ماں دیاں دعاواں ہوندیاں نے رب پھر ہر میدان میں جتا دیندا ہے گرامی قدر حضرات جدوں ماں دنیا تو ٹر جاندی ہے اودوں پھر پچھتان دا کوئی فائدہ نہیں مزہ دیتا میں جوندے جو انہاں دی قدر کر لے جوندیاں تو انہاں دی خدمت کر لے جوندیاں تو انہاں نو راضی کر لے جدوں دنیا تو چلے جاندے جے جدوں مٹی دے تھلے آ جاندے نے اودوں پچھتاوا رہ جاندا ہے گرامی قدر حضرات ایسے واسطے عارفے کھڑی فرماندے نے عیداں تے شبراتاں تے لوگ گراں نو آئے او نہیں آئے پرت محمد جڑے آپ ہدی دفنائے سبحان اللہ گرامی قدر حضرات انہاں دی خدمت کرو میرے نبی نے فرمایا کہ میں ادھر نماز پڑھتا ہوں تے میری ماں آواز سیدہ آمنہ آواز ہے کہ آخر محمد صلی اللہ علیہ وسلم تو میرے نبی نے فرمایا کہ نماز توڑ کے نہیں فرمایا چھڑ کے میں ماں دے قدمہ دے حاضر ہو جاؤں اے ماما ایسی ہوں سے نبی بھی یاد کر کے روندے رہے
بس میرا پیغام اے وے دنیا والے ہو میرے لجپال مرشد کریم فرماندے ہوندے نے جدو بچہ دنیا تے آوے رب نو اسی ویلے جنت عطا فرما دے اور جنت دی ماں دے قدمہ تھلے میرے مرشد فرماندے نے کہ اگو بندے دی اپنی مرضی ہے کہ ماذ اللہ گستاخی کر کے جنت دور کر لوے اپنے تو یا خدمت کر کے وہ جنت حاصل فرما لو گرامی قدر حضرات جی وقت جی اج ویلائے کسی دے آخر لگ کے ماں باپ نو دکھ نہیں دینے اگے اچھا نہیں بولنا قرآن کے اندر اچھا بولنا تو بڑی دور دی گل ہے اگے اف بھی نہ کریں میرا پیغام لے جو اتنی دیر دے بیٹھے ہو سخت سردی دوند دے اندر تسی آ کے بیٹھے ہو نیند قربان کی تھی سارا کچھ قربان کر کے آئے ہو یہ میرا پیغام لے کے جایا جی لازمی خدمت کریا کرو اج دن نوجوان نو ماں آکھنا پترا اج دا پتر انج دا موبائل دے اندر کھبیا ہوندا ہے انج دا یاری دوست جو کھبیا ہوندا ہے تے ماں نو اگے بول کے آکھدا کدے ماں نو انج دی کھوری پا کے بخدا کری واری ماں نو جرت نہیں ہوندی کہ میں پتر نو آواز دے کے بولا نا انج دا سلوک نہ ماں نہ کری انج دا سلوک کر ماں فخر نہ کہ میرا پتر میرا بڑا فرما بردار باپ آ کے میرا پتر میری بڑیاں خدمتاں کردا ہے